بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے سارا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال میں ہک اپڈیٹ کر ݙیوں، کیونکہ کافی سارے دوست انتظار دے وچ ہوندن کہ سولر دی اپڈیٹ نہیں آئی۔ میسج وی کریندے رہ ویندن، تاں کال وی کافی دوست کریندن کہ کوشش کریندے ہیں اساں ریٹ the جس ویلے رد و بدل ہووے اوں ویلے اپڈیٹ کریندے ہیں۔ تاں وی میں ایکھے کر چھوڑاں، کیونکہ اڄ کوئی خاص رد و بدل ریٹاں دے وچ کوئی نہیں تھیا، جیڑھا ڈھیر تھوڑا تھئے تاں تہاݙے تے شیئر کریندے ہیں۔ تاں ایندے نال ولا ہک میں اپیل کریساں، جتنے وی سارے دوست ہن، جتنے وی کسٹمر ہن، جتنے وی سارے بھائی رابطہ کریندن، تاں او اے ہے جیڑھی تہاݙا ایویں سمجھ جیڑھی وی معلومات گھننی ہوندی ہے، تاں اوندے حوالے نال یعنی کہ تفصیلی ݙسایا کرو۔ ہک تاں واٹر لیول جیڑھا ٹیوب ویل they حوالے پچھدا پیا ہوندے، واٹر لیول the کوئی کنفرم پتہ ہووے، چاہے وائس کریندے پئے وے ایندے تے واٹس ایپ تے یا کال دے اتے ݙسیندے پئے وے، تاں اپݨا یعنی کہ تہاݙی انفارمیشن جیڑھی ہووے او کمپلیٹ ݙسی کرو، تاں مکمل یعنی کہ میسج کیتا کرو، تاکہ ساݙے واسطے وی آسانی بݨ ونڄے اور تہاݙے واسطے وی آسانی بݨ ونڄے۔ تاں باقی جا ریٹاں دا ہوندے تاں جیڑھا وی جتنا وی ساݙے نال رابطہ دوست سارے گھنݨ والے کریندن، تاں او وی جس ویلے یعنی کہ تہاکوں فائنل ریٹ اساں کال دے اتے ولا مزید ݙس ݙیندے ہیں۔ تاں بعض اوقات اے ہوندے کہ ریٹ ڈاؤن we تھی ویندن، بعض اوقات تھوڑے اپ وی تھی ویندن، تاں ایں وجہ دے اتے او وی کال دے اتے رابطہ کر کے تاں او ریٹ یعنی کہ حتمی ہوسی جیڑھا کال دے اتے تہاݙا ساݙا فائنل تھیسی۔ اپڈیٹ دے وچ بعض اوقات تھوڑا بہت فرق آ ویندے، کیونکہ ریٹ بعض اوقات اتے یا لڳے ویندے رہندن یا تلے آ ویندن، تاں ایندے مطابق یعنی کہ چلݨا پوندے۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ جیڑھے رد و بدل ریٹاں دا تھئے، تاں سب توں پہلے لونجی ہائیمو 6 دا تہاکوں ݙساؤں چا، تاں او اس وقت 575 80 والا مال جیڑھا ہے پیا، او ہے 56.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے ہائیمو 5، او ہے 55.5 روپے پر واٹ، 555 تے 550۔ باقی ایندے توں علاوہ تہاݙا اے ݙوجھا مال تھی ڳیا جنکو پی ٹائپ، او ہے 54 روپے پر واٹ، اور جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او ہے 58 روپے پر واٹ۔ اے وی تہاکوں میں شیئر کیتی ونڄاں کہ ساݙے لیے دے وچ این ٹائپ the مال اڄ کوئی نہیں ایندا جنکو دا، تے پی ٹائپ the وی مال کوئی نہیں۔ تقریباً اوندا جیڑھا توقع ہے کہ ہفتے تک مال ولا نویں آ ویسن، این ٹائپ the وی تے پی ٹائپ the وی۔ باقی ہے کینیڈین، کینیڈین پی ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او 53.5 روپے دا ہے، اور جیڑھا این ٹائپ the rate ہے پیا، او ہے 57 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی میں تہاکوں ݙساواں چا جے اے دا، جے اے دا 52 روپے پر واٹ ہے، او وی 550 اور 545 والا مال۔ باقی ایندے توں علاوہ ہے سوگو، سوگو دا وی 53 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ انوریکس، انوریکس دا وی اڄ دا جیڑھا ریٹ ݙسیندے پئن 55 روپے پر واٹ۔ او وی پرنٹ والا جیڑھا مال ہے پیا سوگو دا، 550 والا۔ باقی ایندے توں علاوہ جیڑھے مال ہن پئے، جیڑھے دوستاں کوں ضرورت ہوون، تاں او وی رابطہ کر کے مزید پچھ گھنسن، کیونکہ باقی وی زیادہ کمپنیاں ہن۔ ایندے توں علاوہ تہاکوں ہاں اے وی ݙسائی ونڄاں کہ ٹرینا دا وی مال ہے پیا، اگر کہیں بھائی کوں ضرورت ہووے تاں او 580 والا مال ہے پیا، تاں او وی 55 روپے پر واٹ مل ویسی۔ تاں باقی ایندے توں علاوہ کوئی مال جیڑھے وی ضرورت ہوندن یا کوئی انفارمیشن ضرورت ہوندی ہے تاں او رابطہ کر گھنسو، واٹس ایپ دے اتے میسج کر گھنسو۔ تاں واٹس ایپ دے اتے تھوڑا اساں ٹائم دے اتے جواب نہیں ݙے سڳدے، کوشش تاں کریندے ہیں، لیکن کہیں دوست کوں اگر ایمرجنسی ہوندی ہے تاں کال وی کر گھدی کرو۔ تاں ایں وجہ دے اتے ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔